مزن وزیر شہباز شریف ءُ فیلڈ مارشل سید عاصم منیر ءَ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ چہ اوول آفس ءَ گند ءُ نند کتگ۔ جارانک ءِ ردا مزن وزیر ءَ صدر ٹرمپ ءَ امن ءِ علمبردار قرار دیان ءَ آئی ءِ قیادت ءَ جرات مندانہ، دلیرانہ ءُ فیصلہ کن قرار داتگ۔ شہباز شریف ءَ گوشتگ کہ صدر ٹرمپ ءَ پاکستان ءُ بھارت ءِ نیام ءَ جنگ بندی ءِ آسراتی فراہم کتگ۔ کمشنر کوئٹہ ڈویژن شاہ زیب کاکڑ ءُ ڈپٹی کمشنر کوئٹہ مہراللہ بادینی ءَ پریس کلب کوئٹہ ءَ میڈیا ءِ نمائندگاں گوں تران کنان ءَ شہر ءِ جیڑہ ءِ گہتری ءِ درگت ءَ تفصیل گوشتگ اَنت۔ کمشنر شاہ زیب کاکڑ ءَ گوشتگ کہ میڈیا ءَ چہ انٹریکشن ءِ مقصد مہلوک ءَ گپ ءُ تران ءِ وسیلہ ءَ ہوار کنگ، آہانی جیڑہ ءُ تجاویز تچک ءَ اشکنائینگ ءُ سمجھگ باں۔ پبلک پرائیویٹ پارٹنرشپ ءِ ردا جتائیں منصوبہ چلائینگ بوگ ءَ اَنت۔ کندکوٹ ءَ تھانہ بشپور ءِ حد ءُ بند ءَ انڈس ہائی وے ءِ سرا ڈونگ ہندو یاتریانی قافلہ ءِ سرا تیرگواری کتگ۔ چریشی ءِ آسرا پت چک ٹپی بوتگ اَنت۔ پولیس ءِ ردا ٹپیاں ہسپتال ءَ سر کنگ بوتگ، چوشکہ ٹپی بوتگیں مردمانی پجار منیش کمار ءُ انیل کمار ءِ نام ءَ چہ بوتگ۔ بیلجیم ءُ پاکستان ءِ وزرائے خارجہ ءِ نیام ءَ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءِ دیوان ءِ موہ ءَ نیویارک ءَ گند ءُ نند بوتگ۔ نائب مزن وزیر ءُ وزیر خارجہ سینیٹر محمد اسحاق ڈار ءَ اقوام متحدہ ءِ جنرل اسمبلی ءِ 80می دیوان ءِ موہ ءَ بیلجیم ءِ ہم منصب میکسکی ریوٹ ءَ چہ گند ءُ نند کتگ۔ اے موہ ءَ دوئیں راہشوناں پاک بیلجیم گیش بوگیں دو نیمگی سیادی ءِ تبادلہ ہیال کنگ بوتگ۔ بیجنگ ءَ پاک چین اقتصادی راہبندی سی پیک ءِ ردا 14می ہمگرنچیں تعاون کمیٹی جی سی سی ءِ دیوان بندات بوتگ۔ ایشی تہا دوئیں ملکانی وزرائے منصوبہ بندی، حکام ءُ ماہرین ساڑی اَنت۔ دیوان ءِ مشترکہ صدارت بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءُ آئی ءِ چینی ہم منصب ءَ کتگ۔ افتتاحی مراگش ءَ چہ تران کنان ءَ احسن اقبال ءَ گوشتگ کہ پاکستان ءُ چین برات اَنت، سی پیک فیز 2 نوجوان ءُ مہلوک ءِ واستہ دیمروی ءِ نوکیں باب ثابت بیت۔ دشت ءَ تراک ءَ چہ اثرمندیں ریلوے ٹرین ءُ پل ءِ مرمت ءِ کار برجاہ اِنت۔ ریلوے حکام ءِ ردا متاثر پل ءُ ٹریک ءِ مرمت ءَ گیش 2 روچ لگیت۔ 23 سپتمبر ءَ دشت ءَ چہ جعفر ایکسپریس شش بوگی ٹریک ءَ چہ در اتکگ اَنت۔ دشت ءَ تراک ءَ چہ ریلوے پل ءُ ٹریک ہم تاوان رستگ۔ عرب ءُ مسلم ملک ءَ اسرائیلی مزن وزیر نیتن یاہو ءَ مروچیگیں اقوام متحدہ ءِ جنرل اسمبلی ءَ بوؤکیں خطاب ءِ بائیکاٹ کنگ ءِ فیصلہ کتگ۔ اسرائیلی مزن وزیر ءِ تقریر ءِ نیام ءَ اے ملکانی مندوب اسمبلی ہال ءَ شتگ اَنت۔ زانگ بہ بیت کہ مزن وزیر شہباز شریف ہم روچی اقوام متحدہ ءِ جنرل اسمبلی ءَ چہ گپ کنت۔ ملک ءِ شمالی مشرقی حصہ ءَ زمین چنڈ مارگ بوتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ شدت 5.5 ءُ جہلانکی 195 کلومیٹر ریکارڈ کنگ بوتگ۔ زمین چنڈ ءِ مرکزی ہندوکش بوتگ۔ زلزلہ ءَ چہ ہچ وڑیں جانی تاوان نہ بوتگ۔